يا مد بيكم سأمي يا حواسا تجاجلا سبا مد بيكم سا برسيسا سينا دأسنا سبسا برسيسا سينا دأسنا سبسا بغنو رفته تود غمني سيسمن ألكاني غمني سيكونوا فنح الدخي قدامني سيكونوا فنح الدخي قدامني سيكونوا فنح الدخي. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، والسلام عليكم ورحمة الله وبركاته. بلين كين يخب جمتوتا خديرا للا دا خطي كابود دادا براتوتا في برسيبتوتا ولما قلت واسني وفي هردفتوني تي في أمنت إسلاماتي في سينا ورمونا الراس برنوتا خين يخفايا كتا جهتمي جهاتيني ديهان ديجرا برنوتا قالي مال ما كالي سيبر نوتا كانت تبريتو يا لمتنا ما كانت تغرتي هدودا خني وردران هاو ويكب برنوتا فيا خنا براتي اتين بوعي في فيس بوفتين من لي ستي بوع بوسو يوخي في فيدتين ما ستي فيدو راف اتي ولادمين ما ستي ولانو راف ميقاتم هاو ويكبو خيسما هو وردوران شروفكا برنوتا فياراتي كشوليتا تجلاك ابو يا اكب شروفكا جون تكشوا كان ببريسيفا غرينا كان جاي كتي بكتي كرو دبي اكتي برتو يوخي ولتي سابي جاو دبي تكاور ما يساغرتي غا برسي سولي لابي كتي غرتي الرافي يدمو اكتي براتي بواي فيا داخنا تبنى بوي اسج امون برنوتا يوخي قرشة اداج ام خنان حوي خنا قبن اتيارياتني مالف يوغارو تبرا نسان برسيسا خينياس شيخ خينياس دكتور خينيا طبيب خينياسن شيخ عيسى قيران سا رحمه الله تعالى أكس الدرين أواتنا قبا أدادا بكا جانتنا بكا شيخ إبران قيران ساسا أجد تبراني هدو شيخ خي نتولى بل جروتي دون بخاري قرار جرو مالف أكت نتي براني وري وجين براني أنقانا ما قول سد موقنا فاقا قيو كجرو وري بيخو نبيخا قنافو ون جنو وقول تبراني صن حتى مخمتكو الرافي أمكن تقرتي برنوتا سلا قليل من ما يخيل عيسي قرتي غانا موتين قرتي غفطروس فطروس جروخا قرتي أكستي جوخنا أكما نتي تبرا نسنوه تكو ونين سني إبسو قواب سي مخمخنا وقرن مخميك أتب ولا لما نجن تسيل الرا أكسما متصلة تذكرا إمام سويد الرا حنقمتك أفان كيني من قول جنة أكمتي نتبرا نتما أكانت ما أنا سرتي خناس برسيس جرو خنامي أكانت ورقرتي تائي براتو جرو سنيس ورقو مسنين هوي برنو تاك أبو خان سلايسي
isaa beekaa. Kanaafuu akkuma cumarrattu ibsaafii jiru san qofaa miti. Maaliif muunni gariin gartee afaan keenya nuu ta'uu dhabee akkana dhiiroo isuma kana uuza arkineetuun beeynu garii maaliif akkam rabbiin mijjeessee asirratti qorannee akka beeynu kanatti zaata isaa hunda ol fuunee rabbiin mijjeessee asirra nama agarsiifnu kanatti kuni gartee egaa toluma rabbiin gartee nu oolee meeshaa itti ilmi namaa gartee irra waatti harkachuu danda'u kanarratti ol baasuun aadaa min fadlillaahi subhaanahu wa ta'aalaa aleenaa walaa ummatina tola rabbiin nuuf ummata keenyarratti la oole kanarraa eewwan hin jiru hattaa qundii sucud mukajaaniin isuma kana achi qabnee as qabnee bakka kanaatiin mayira ooyiruu dachii keessa bakka kana onafaa keessa mayira kana isamoo qunduma kana gartee dhiiroo qundii tanamoo otoo jennu kun dhiirri galchine lakkisa harka maa takka gartee gaa'ee subhaanallah waan adda addaa kanaafuu wanni jennu arraas muka tokko kanarraa wanni jiru hanii'an liman kaana indahu himma caaliya nama dhuga sanitti hawwii yookiin barnoota dhuguma saniin baradheetiin ittis fayyadamee namallee fayyadamuu danda'e miqaatame kaduruu gartee akka gaariitti itti fayyadamee nama fayyadaa jiru tokko lamaa miti. Kanaafuu khayfiin itti fayyadamee jiru kanarraa waliin hin jiru. Arraas muka tokko qabiyya teenya keessatti isa kan beekamaadha. Hanga maduraatti mukumadduu nama dhihaatu kan namni keenyaas beeku haa taatu takkaahu alama keessa akka beekamaadha biyya teenya keessatti illee jiraachuu baatu. Kanaan tartiibaan akkas namaaf akka huruufaatiin ilaalaan jirru kanarraa muka tokko arraas biyya keessatti kan maqaan isaatiis beekamaadha. Gaanaanonni cufti beekuu danda'aa zaatuma isin garsiifna. Mee muka kana yoo habeeytan taate warri gartee gaara Oromiyaadhaatiis ni beeyna jiru. Kan Oromoodhaa beekadha. Kuni ilaala muka qoreen isaatiis nama fuutu. Daraaraan isaatiis adii keessatti waan akkanaa qabu. Muka kanarraa dubbachuu teenya ammoo arraan tana warri gartee obboleeyyan keenya meeqaatan bakka adda addaati hawwii gartee muka arkanii kanatti bu'aasaa irraa fayyadamuudhaaf namaan fayyaduudhaaf qophaa'ee barnoonni tokko jalan dabrine intarnetaas akka gaariitti guddifatee gartee gaadaatamamaarree jaan namni gartee tolfatee akka gaariitti yaaboo isin jalaan kutin yaa warra hawwii qabu. Kunoo kadhiiraa kadhalaadhaa kun akka nama haffazeetii yookiin qoma qabatee namatti wal'aanaa jira ifiif wal'aanamaa jira kunoo laala muka kana maal jaanii ni dhiiru qorqoraa adii yookiin qorqoraa jannataa hajoon dhabamu duuba kunoo laala qorqoraa jannataa duraan dabarsine miti sidrii yookiin qasil duraan dabarsine laala firii isaatiis nuti yoom firii nyaannaa miti yoom isattuu garteegaa. Ammoo isa akka gaariitti gaaraa fudhatanii warri beekumsa qabu itti fayyadamu. Oromoo biratti kan jabaadha. Akka kutaa Hararitti kutaa cufaa yoom takkaa keessa deemnee miti huluma keessa deemu teenya. Laala kalee fi kanaas itti godhanii warri nyaata beeku, warri waa qopheessuu beeku, warri oomisha isaatu godhumu kuma qoree qabu kana. Qurquraa hunduma hin dhaabanire. Biyya yemmuu hin dhaqiniin si'aati qurquraa hunda akkatti. Abiitii teenya qoree jala bahuun dandeenye gaaganti gariin kophee hin qabnu gabrummaa waan ka'e waan meeqa keessa turre. Kanaafuu wanni jennu firraa jiranii wanti qoranii kana muka qoree qabus akkanumatti tiinis guddisanii tuma biitti. Tiinii qoreetis laala firiinsaatis kana arra muka kanarraa dubbachuu teenya mee baaluma isaa sanitti nu as deebisi. Baaluma isaa irratti nuu deebisi. Firiin isaatiin daalattii tana kabilcheessanii khaliin itti khalitti godhanii biitti nyaattu shimbirroon isuma nyaattu gaara keessaa biyya teenyaas kan jiru Oromiyaa keessa. Kunoo arra muka kanarraa dubbachuu teenya. Laala qorees laala keessatti qore qabaa laala baalli isaatii kukkurfaati xiqqaa kana. Arra muka kanarraa dubbachuu teenya muka kana. Gabaabinaan chataani kitaabuma irratti oguu baafnu dhimma isaa cufaa akka gaarii dubbachuu teenya waa'ee gartee bu'aa isaati.
gabaabsinee irraa bu'aa 24 irraa hin dubbadha. Tokko tokkotti kanatti irra fiige. Kanaafuu muhakkaan bu'aa qabu, warra beekumsa qabu, keessumaa kutaa Harar keessatti warri gartee aguu kana jedhan akkana jedhan. Maqaa isaamaa dura nuun himnee wuhajuun dhabamu bar. Afaan Ingiliziittis isinii barreeffamee jira. Akka kana afaan Oromoottis akka gaariin godhuutaa, afaan Arabattis akka bishaaniitiin godhuutaa ilaalaa kun. Yoom takka agartanii miti. Abuu waa gammadaa, abuu waa mirkaana qabaa, Allaahu akbar, nama meeqaa tameetu. Akka gammadee gammadee, gaara bahee mukhalusa dabarsine khalaa Oromiyaa keessaa bakka meeqa akkasii guuru jiranii bar. Alhamdulillah. Bilisummaa teenyaas akkanumaan gartee tapha akka geessee akka gaaritti. Balaa qalaa adda addaa hundaa galaanni fuudhu rabbi haa godhu ammoo warra waa'ee Oromoodhaa, waa'ee Oromoodhaa odoon diina gaafa duraa bara meeqa nu gabroonfataa jiru. Haawilti adda addaa Oromoon hanga cabsitee biitti Oromoo taatutti ta Oromootiin maarree jechuu waluma dubbachuu teenya. Silaa waan akka gaarii dubbachuu irraa qabnu jira. Waa'ee Oromoodhaa amma dubbachuuf hin deemu natti waan jabduutiif hin dubbadhe. Nuti qaadii jaanis yoo muftii jaanis afaan Oromoo ta'uu qaba. Muftii oguu jaanis lallallallallalla afaan gabroonfataa habara meeqatti gartee gabroonfataa turre Oromiyaa keessa taa'ee Finfinnee keessa taa'ee namni achi mufti jee afaan Oromoon beeknes gulee muftii nuu ta'uun taa'u nuti Oromoon gara beekumsaatiinis gama diin islaamaa gara aqiidaa warra sunnaadhaa aqiidaa sarfa saalii qabna kuni kana gara meeqaan uummata keenyatti nuti taphachuudhaafis hin dandeenyu ammaas namni badii meeqaatam keessa seenee waayuma milikii fi oolma gartee dhiiga keenya tuuxee lafee teenya cabsee biyyarraa nu baasee bara meeqa kana ammallee kanuma leellisu jiru. Osoo Oromoon gariin gargaaruu baatte sidaamni qofaa akkamiin cabsee nu saamaa. Kittilliyyuun xuuxxillaan ammallee gartee uummata Habashaa jala fi Oromoo wallaaltee mallazii fi warra isaaniin dura hundarratti haa laallatanii Oromoon biyya isiirratti Oromoo taatee wanni takkaillee afaan Oromootiin Finfinnee irraa dabarfamu qaba. Afaan biraa itti hidhaanu sanii afaan keenya duraan afaan Oromoo Oromoo ta'ee afaan Oromootiin biyya Oromoo amma duranii wayyoonye malee waliidha waa meeqaatam dhiquu teenya. Iddoo sana warra waa meeqaatam kaasee hin dubbannu jennee uusnee akkasanitti tanaas beekaadha. Alhamdulillah rabbil alamiin. Amma waa cufa dubbachuuf hin deemu. Arrammoo inshaAllah san kobuma dubbanna waa meeqaatamii. Dhageeffadha. Turgumii nuu godhaa bakka meeqaatam keessatti malee warra Habashaa leellisaa oolu. Ollaa keenyatu abbaan fedhe nuti musliimni obboleeyyan keenya innamal muuminuun ikhwatu almuslim akhul muslim. Quraana fedhiisa keessatti dhufe kana waltaanu miila waltahu baannu miila abbaa fedheenu biyya teenya irratti immoo afaan Oromootiin achirraa wanni takkaillee ibsamu qabdi. Ammallee jechuma afaanuma adda addaatti afaanuma Oromoo uummata guddaa kana dhiisee namni ittiin waan adda addaatti ifaa qusatu warri kanaatis warri waan Habashaa leellisuu fedhu biraan kutama. Wallaahi waan nuti jiru jechi na keessa jiru Oromoo cufa akkasuma keessa jira nama Oromoo ta'e. Lallallalla maaliif qaadii abaluuf yookiin muftii abaluuf afaan Oromoo tokko hin beekne. Kana bira kutee warri Oromoof dubbanna jiru waan takkaillee keessatti afaan Oromootiin akka bishaan godhanii haa dubbatani. Bakki keessaa dubbatan yoo Finfinnee taate, biyya Oromoo keessa yoo taate, achi deemanii Tigraayii fi Gondarii fi abaluu yoo dhaqan afaan Habashaatiin haa dubbatani. Tokkoffaa duraa waan kana ifitti qaqqabanii qoreen adda addaa ta'u uummata Islaamaatiif dubbannaa, uummata Oromootiif akka waliigala dubbanna jettuuf waa eeggattu. Warri gidduu tana shuumamee idduma tanatti hangana duruu Oromoo coraa sossoose. Waan silaa dura dalagamuu qabu wallaalee duruu maal aangoon argadhe jedhee amma hin dubbannu wallaahi. Alhamdulillah. Kanaafuu har'a ichi haa deebi'u yaa warra gartee hawwii barnootaa qabu. Barnoota adda addaa akka gaariitti akka bishaanii goone
أسرت إسني دبرسنا إسنجلن دبرين قفا إسنجلن دبرين هنا موينا رر دوبة شوتينيو أرومية خيساس كجرو غار أرومية خيساس كجرو بك أدى خيسا كجرو وسنتهو بات غارا ورچو بات ذات إسنجر سيسا جرى موينا خنا أبكى غار تبينا بيا عالما خيسات خا بك جرى غرغرمو فري ساتيس هدو بالا ساتي خا غرغرمو حقم تكت دلغتا أطر يمن التيس مالني رومي نخوني وجنني أكافان رباتي موي نخوني مكا هدو قبا إرابيك كما ساتي نسينيهما بكا فيت خيس جرارو أفان جلزي تسيني برري فمي جرخونو جلب برري سيني جرا أكنا موي نخوني لكويس أرى يعني جاتمي جاهن خيستي مخا مكان إسا لسف جانين إني كوبري يوكي كبر جتين عربني كوبري سنجاني كبر كجان كبار كجام أفان عربتي لسف سلا لسف جتون في رساتيني جاني أمو عربني كرما لسف يمن فاخي ست لسف التمالين ماهو كبر وقو جتر لسف وقو جت سيبيخا مكانسا لسف كجامو أكسو مماس كبر كبار فلفل الجبل كبار قجانين قنو مخخنا أماس خنا ملي شفل قجانين قنو مخخنا فريساتين لسفي في أماس شفلح أرمني جتين شفلح جانيني موني كمي بيكما مقاسا خمين بتتوجين لسف تتاو كبري جي بتتو كبار جتوسني بيخني لسف كبر كبار أكدت لغة يعني كتابا دواقي سجل كبت جروه كافي في بئي رئين كتباما حركة قرتي كبر جانيني كبار يعني قنافو لسف جي تكا كبر جي بتدو مخخنا كا أفان ربطي مكاه الدو خنا كبا أفان أرموتيو نوتي أفان أرموتين برني واتفاي بيكرد أفان أرموتو خن أرمون بيتو كسد قنافو أفان أرموتي مال جامع وجنة دلن سيسا جامع دلن سيسا يا باوري دلن سيسا بينس كغارة هونو كره هندران بير أرمونو كسم بيتو بكا كره بكا غارة بكا بكا كناتي في دنجان بيايا منفاتيس بوري غارة نوفي دا جنيني في دو خما غالا غرغرم ملي هونو كره هون بارا في نجلن مخا غرتي غريم بو آقاباتو راف بكا غرتي أدى بكا فقو فاتي أرغم مالي فايدة نما هدو تجرا وني غرتي غارين لافين تتت تنجاني مخا أكس مجا بوري غرتي مقرر دبتو دلن سيسا مخا جامو أكا غنا هنا موين خوني عالم خيسة تهدو بي كما جلقا بدراتي فريساتنا سكنياتن أكامي أويتي خالد تقول أني نتيجة يوم خلنا تدرجوا فريسا إني تو قرتي وخصوصا مجيء نمني قطعوا أمم بالسا دوا على جاني كبر جاني وني سرعة تدرجة وتجي نمو خنا بالسا خنا كنچ مخا داود فان كنا تدرجوا كنچ سا بالسا شفتنا نقول قرام كنچ قر قرن يا من فاخي ستي هنقم تكا أكغارد كنچ سا دوغني كنچ سا قر قرنتي أكسما باليسا غرغرما جيتو درارا ساتي في بالي ولما قبني غرغرما فيرين ساتي سنيا دما وني نوتي دوتي دلغنو تفريد او رما غرتي خالد تغدي ادا خغرتي غا يعني دلغي بيجنما تن بي ادد هدو خي سجرا قنافو بيتينيا سكسما جرا نوتي ارا كونچيسا فيريسا كسمت نيا دما كونچي بالا خانتي دلغت توتيني درارا اوجيني خانا موين خوني موين خون بيناما تشو خيس جرا تنافو داوود وغاد دوبتو كبر هو الكبار للخردل بيتي غارين غرتي خردل ورجون جرا دوغو غرسون خردل مدرو دبرسيني ميدارافو دا خجنو دانغو منا خجا موسني
akkuma daawwachuu kana agari nama dogoggora fardari ja'ani kama sha'abi misra je warra misra faatu ga warra kana jiru jira sun dogoggora moyni kuni kana mas maqaa hedduu qaba kanarra salbijani sarasiyoon ja'ama qaxiin ja'aniini maqaa biraa akkatti dubbatanii firiinsaa lasaf takka shafallah jettiin aramne lasaf shafallah ja'aniini kanaafu akkuma walii galattu kabri takkaahu lasaf jennaan muka beekamaadha qaamuma isaa guutuun ja'anii kanaafu mo'inni kuni وهو نبات شائك كثير الفروع يا داوود مخغرت دمه دما تو كمر يفوس انغرس ابن سنك قوريقا بوجيتو قوريقا با اين يدلن سي سن قوريقا با دقيق الورق جبال ساتي تكشيدا كوكر فاخنا له زهر ابيض هنا فري غرتيغا يعني درارا سعديلا ريفوس انغرس ابن جيرا دبر دبتي سابكدا هنا وردلن سي سن بينه takkaahu kobri ka yaani takkaahu kabar jaansan witi kobri kobri jechutti beekanii wii harakaadha kabri takkaahu lasaf inni ja'amu kunoo akeekkadha muka qoree qabu dallansiisaadha baala xixiqaa qaba daraara adii qaba yufattahu an thamaratin fi shakli lballuuti ja firii gartee gamoo tokko balluutu jennee biyya Arabaa jira suniisi firii qabaa wayushakkoo an habbin asfara wa ahmara fihi rutuubaa wa halaawaa jaa firii daalattii takkaawuu gara deeminattis dhiyaattu firii daalattii takka reefu isin garsiifne mee firii isin garsiisi warra hin beekne firii daalattii kumenne jo kanaa gara gartee daalattiidha firiinsaa ka gara diimatti dhiyaatus ni jira diimaaneesi kanuma kunoo laa firiinsaa daalattu matan akka daawud baanu kagartee gaa gara diimina yookiin diimina qabuus ni jira haguu akkatti baqaqee shimbirroon faan keessaa nyaattu jira firii kana qabaa fi rutuuba wahlaawa jiidha qabdi ni mi'ooyti jechuudha ladhiis jedhaniin aramne hedduu firiisaa warri irraa nyaatu gaa mukuma biyya teenya jiru hunuti hedduu irraa nyaataa jirraa miti yaksuru bilkharaabi waljibaali jaa hedduu bakka onaa bakka gaaraa yaani bakka gartee yaani namni irra hin jirre ona faa bakka adda addaatiin muka mayru naannawa gandaatiin inuma mayra jechuudha. Kanaafuu muka gaara keessa ciisoo hedduu gaara keessatti argamaadha. Gaara keessa guutuu akkuma jennee bakka qarree bakka adda addaatti argama. Kana kunoo mo'inni kun muka oowwu jecha kulluu harru yaabisuun jaa firiisaa baalasaa akki beekamaan muka gartee waa oowwisu hawaayis goggoysu. Kanuma akkanaa kana humniti isaa wal dhabdi. Qishru aslihii fi thaalithaa jaa. Laal qunceen isaa sadarkaa sadaffaadhaatti jirti. Jabduu jechuudha. Owwaa fi waa goggoysuu keessattis. Wa qutbaanuhu fi thaaniyaa jaa. Kaabbihi. Firiidhaa fi dameen yookiin baalli isaa quncuufti. Yaani dameen isaa tunuhu sadarkaa lama daatti jirti. Owwaa fi waa goggoysuu keessatti waraquu filuulaa jabaalli immoo owwaa fi waa goggoysuu keessatti sadarkaa duraati jira. Mo'inni gariin akkasitti kanuma owwaa firiin irra gartee gabaa yaani qunceen karra oogutu jira inni quncee irra owwaa kana washafallahu arratu jira. Inni immoo firiin jiituun ratmu fiyaa. Firiin jiituun ammaas jiidhuma qabdi jechuudha isinis firiin jiituun akkuma ifii jiituu sanitti illee xabiyaa isiitti illee waajjisuu keessa sadarkaa duraa jirti wakiila bibardi hiija takkaawuu muka qabbanaa ullee akhiman gariinni janiin inni muka oogu watasdaadu haraaratuu filikliimi ilhaarri jaa biyya oogituu keessatti oogisaa daranuu jabaadha ni daama jechuun daranuu jabaadha biyya oogituu keessatti wabilaksi biyya qabbanaa'ituu keessattis qabbana qaba inni kun muka kana isarraa maalif dalaganna yoo jenne dallansii isarraa maalif dalaganna yoo jenne cufa humniti isaatti ni dalagama qolola yookiin gartee quncee mukaa ka duraa quncee baala firiisaa kana cufattu ni dalagama ammoo lakinna lucumdata alaaqishri asrii daawunfaan jabeessanii gartee qolola hedduu quncee isaata mukaa sanfaa hedduu dalagama baalliinis akkasi gurguramaa quncee akkasi gurguramti.
Oli gadi ramun cegur gurani anggam takat tidak lain ni. Nama mereka tiap fikirnya. Karena bakal jurnal kacau dan desa biasanya si jira, garah hunda jira, santau batu, nigur gurama, kono akak karena. Karena ramah, gabab se, buat saat tiasa nu dalam sisa. Tukar fa buat nisa kadura. Allasafu yubri utihal mutlakan. Tukar fa durati moyin kuni. كونشي هاتاتو كونشي رجبتو فداوت فكونشي رجبتو ابن البيتار كسما جا كتابا سا جامع غيزتي حاكم كونس كسما ترفر ديزني كونشي رجبتو داوي يا دوار جيجيراتي رجيجيري دنسا مطلقا جيتون اكو من نتي تلغتي فتو كشاي دوك يا يعني باي طريقه خرافيه ديال كشاي دوك بكم تونو كخنا يوخي غرتي غواخيس دم فيفتي وهي وجين غوتي او تمتي غرتي وهي وجين نمني اكدم فافاتي تومي كونچي ساتيس وافا خيس غوري مرغ فا خيس غوري وهي تيلي بوتتو حالن خو يوچو فالاني دنيت مو غري اكاسي كيس دربني في فيتي باكا خونو غرمو فدانيتو يونم نتي دلغاتي كونچي سا بالسا دوا رجيجيرا تنمني جيام بيتالا رجيجينسا هدو ايتو تيجيرتو خركنا الدادا عندك مرض الطحال رجيجيك ابدا خجانين قنو لسفت اكا شايد تعلقو خران قبابان كنا ان تجربة جا وان قرة مي اخي كرنا خون اماس صدركا دراتي خنو دوا رجيجيرا تي خصوصا بالسكن جبيني في الشرب يو خلوقو تاتي نمني وقنساني ستدلغتن قبار اللي وخطدلغني جرا Ogurui tu, kayak semua daya fawa dijorui tu. Sekarang jadi ni tu baca jera, daya bishani, kal nikabata, yani tak kau berthi mawardi, kalan nikabata. Karena aku mawardi wajib jorui tu, sih oki daya man, gula teori tu, walau gak mukai sakti. Wadukai ke turmo setelahan, amas rajin jiraf, tak kagara gardu gudan desa, akar mati. Jam fitek ku masih ada, kifalan mati katu ku ganamu yo kagarte. Kalau saya hubaya saya toko kalau itu tadi dan firte head tu sih fajida. Karena mereka kurni balas ayoni kagat teh tumte gubatan ani niti awaj itu. Ficha agar buat ficha bagelah misraha jinne dapat sedesan thurmus sisa jamusan. Baca yugur gram hat awajira mi awajira ala makhisat. Karena wajiyo ala tiroi terajiji lal kunola. Mutlakan ini nukis akhiran nitha. Nugus nitha ogutan. Olu jadaima fawa jenis luki, si daima meifar luto malugi. Taka alane setiyon in dawajete jam bita kung karte gawo kung karte si itawe jirato taade, rajiji je chundu bijab dura. Akku matiru ti salaman, tirur ra isa tur rajaba. Hatta ang alane ti dawagur ajana kaman. Mukhakana tumte bala atato, hiddu bala fi kunche ratu dalagama hui, khana karte gaisan chuftununi argama, ustetuma, ثرموسي وجهنا ترخنا وجهنا كرمت قباتنا لالته اتلوه تججو قيسا قلوكو دن ديسا قبانا ستقلو دن ديسا قنافو دوار جيجيلاتي خنو إن لمدا اللسفو يخرج الفضول الفضول اللزجة بالغم قرتهول النهزاب الردوا بالغم جبا جبا بالغم أقول جن وري هاسمين تجير تسقى بالغم قبول جدا خيكا خارتي أسكي ساهم دكان خا خا يوا خيسا جوها ولو قرتي خر خراجتين عربني قا كيسا واتونا جوها جو يا قرين نما هنشوف تيوخي قرتي قا قنما فا وقولا فا غي في خنا تكاو قنين وين توجي را هر كسيف را باس ملي خرام باني جرامين لا سب بتدو يوخيو دلل سيسا يا أكشاي تتلوي دا خلو خور أن جبتو سنما را باس بالغم نما را خد شيسا كما شاهدو غني كران غبابا اني صدف فارا خلما دا بلغم اف دوارا جنده خانا بلغم او قوجان غرور هدوماتو انشوف هدوماتو اكن اسكيسا وانا مغوهو خانا جنده اني صدف فارا اللسف يزيل سدد الاحشاء والكبد مالف دوا يو جنده دواتر وراتي دوا نما میشان گرا خیسا خون دلگور ابے مرمان ہندی ہر آنید ابے تائے اسما گران سا جچا اول ہندہ وان گرا خنا خیسا جنوب نمر رافا چاسا جچو
ولو بني خوني أخي كنا دلنسيسا أبو ريهوي الرقم فأجايبات أخي كنا قنافو دوامال يوخ جنو تاتي إنسا دفارا وانقرانا ماخنا خيسا ولك أبيهم تونا مرة كيسو جيتا أكو مشاهدت تلويدا إلينو يو توهمالي ترتوري انتجا مقران نما ولكل ليس انتجا ما أكل مصر راكو تشيسا بر ياسيتو سنقروا إني غنا ترو دافرا كنا ترو تفدوا دماس تذيف الكبد إنجاني هنقمت تفانا رباتين ترون قرتي دوا يعني ركنا قباتي وان ببنا سيدا قلو في جرا غنا راكو كل ليس جيتا إني أفرفا دا اللصف يزيل برد الكبد دلسيسا مالي دوا نما ترون ساقا بروتي ركنا ترون جتو مولي قلن ترون كبنوتي ترون ودو جتو دلقا ديتي ودو جتو قرتيغا دلقا در أبدي قنا دلقا ديتي قنا فو قنو نمن ركنا ترون راقب دن إساتي بيتالا مخماس أكا أجائباتي أخيكا مخكام بريقانا ككام بوانسا مخا كتابة دواء خان خيستي يعني مخا نمو الآر وخيسا مخا أجائباتي كان مخكان فايدة قطاق أبو خيكا إني شنف فارا اللسفو دلسيسا يزيل برد المعدة نما قطو منسا قبنا بماس أكام جيتو نعني الراندلقو كنو نعني سابوتو ماتا ركني قبنا تقوتو مالا ركنا قدا في الدين نمنا ركنا خناك أبو ركنا قرتي قراتشا خيمتو ونغار بيتان سيا خنافو خنو مخخنا كشاي تتارغو دايما خيتي ميفر وتكا سكرا ميفر وسيتما شاي ساغورا دوروكي خنو ركنا وچما داتيف دوارا اني جافادا اللسفو يزيل ما في الدماغ من البرودة الله اكبر الله اكبر نمو بيخو بيخا نمو وركو بدا دارا المنا ما غافتو خغرتي غاتي هاجم الوليكتي سلوما بيخا دوبا يا البنما مخخنا اكا غاري جبيفا ونسي دامنو مالك دوارا وجن اني جافادا اني خوني يزيل اني ديمزيسا ما في الدماغ وما تانا ما خيسا جرو سرنا ما كرو في من البرودة قبنا ما تانا ما بوتي لما ميقاتمي جلطة جعني سكتة جعني خدو بچو در لبيه ماتنسى قبنا عليه كلينسي قبنا تون دلوقتي جل ورجل جيت التاو شاي ساخن نار ورجل جيت التاو شاي مخخنا خن نافي لا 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 ما في الدماغ من البرودة جيتون قبنا متانا ما سينتينا ملويت قرينا ما كيف قبطوه متان ساو أكرنا التبيفة نقا على مرة خلنا من أولي قتر أنا برقف أنا ما بيخ سنقالي أكسو ورد واسنين قرتي نما فيدا جروخ قرتي المنا ما لقوبة الداتي في التهاجة من خني خنافو إني خني وان قبنا يعني لكم وقبناك فارتواجت إذن فهو مهم لمن يعاني من أمراض البرد كالجلطة الدماغية ورقرتي ما تنسى قب ما تنسى أني قبنا سكتا يعني جلطة يعني إني تقوقي وسيط ما تعب خناف أكم برباتي سالة نوم قبنتي قام خيسة جرت أتاقو فامتي إسا هالوكو مخوو جنمتي خنا إني جهفالة خنو ركنا قد ما تتنا مروف خناف دوا جنة إنمو تربى فارا اللسف يدر الحيدة المهتبسة والبولة أماس إن خوني للا ديني قرتي آدالا الرامباني خطيك أبا مينا مميك آتمي المو برباد المو قنا ديني باتي ميك آتمي لفني ون أدد وركنا ميك آتمي ترانت ورخنين نياتي بچي ستاكا ورخ سنوا اچت كن مت تلف المره بقنا جاني قام الدنيا تنوا ددجرا البونا بن عليه الصلاه والسلام تزوج الودود الولود لا لا وقوفو تنل تكان سنجرت ورادا الودود جچون بدل خني اكن جچون لا كان سنجرت ورادا الولود رغانس تكان المال لفسني قلت ورادو
kanama akkasitti gariin nama dhalaanhallee barbaadu isheena barbaadu akkana wal barbaadu jira uzamaa warra duniyaatti malee waan biraatti naman ini barku akka kana na duuballee maaltu afaa warra yaanne kanaaf inni maaliif dawaadha yoo jenne dhalaa gartee tureen irraan baane yookilagoon irraan baane kabaan arabatti hiidiin caamu sun irraan baane garuma rakkina adda addaatiif haa ta'u kana haa dhugu jarri sun irraa dhangalaasanii fidaafi jechuudha. Itti deemee gaa dalagachuu qaba namni. Kana inni saddeetii faadha allasafu yubri'u sumuuma akkana jechuun. Mooyinni kun ammaa dawaa summiidhaati. Nama waan adda addaa obaasan haa ta'u waa haa nyaachisanii akkuma jenne gaa dawaan summiitii suura summii qofa haa ta'uusaa jiraatu hin jeeba. Kuma summii qofa kobutti kataba dawaala goodhaa qofa kobutti barreessa waan adda addaa kobutti barreessa dhukkuba gartee gaa qabbanaa kobu barreessa nuti kitaaba gooneetitti jirra haa ta'u namni faayidaadhaaf daftanii hirkachuu feetan kanaas bu'aan isin hima dhukkuba adda addaa kobutti barreessa lafaa qabaadha kobutti chibaasaadha. Kana kun egaa warra gartee ifillee fayyadamee namallee fayyaduu barbaadu kan jennu sun gartee. Kana nama namummaa qabu itti dubbataa jira. Dhukkuba waan summii waan adda addaa gartee kaasanirraa yoo itti nama obaasan dafee namarraa hojjiisa jechuun namarraa dhiisa. Kana summii namarraa hojjiisa. Inni isa lafaadha allasafoo yukhrijur riyaaha wal intifaakha. Ammaas nama hafuurri garaasaa guutee jiru nama bokkuka qabu kanarraa hojjiisa jechuudha. Kunoo warri gartee hedduu gartee garuma kiyya kana gogaa nagoohaa oolaa namoota birattiin qaanfadhaa maarree yoo jiru nama qaanfattu namni naan jaaju dhiiraa kadha laadhaa meeqaatami garaasaa kana dhukkubaa kuuluun jankamarri maansan faarraa is dhufaa waan adda addaarraa dhufaa qochumaa qabbanaa ifaarraa dhufaa kanaafuu kana hafuura san namarraa hojjiisaa dawaa bokkokaati. Kana inni kurnaffaadha allasafu yuziilu albaha qatilaa'an kuna kunis gaa dhukkuba coraadha yookiin halloodha yookiin gogaadha gubbaatan irra nama dhufu roobbii nama baate baarillee nama baate baha qabbuu jaalla soomatti warri beeku qaama kana warri isaa balleessi kan hunda muka kana tumeetuma baala isaatis takkaawuu quncee isaatis haa bishaanumaan haa dibu irraa hojjiisa jechuun roobbii nama baate roobbiin gurraattii fi adii qabdi. Kanaafuu dawaa roobbiidhaati jechuudha. Dawaa dhukkuba gartee egaa coraa haa gubbaatanaati takkaawuu deemaa fa'aa wajjin haa godhu namarraa hojjiisa waan akkaan ilma namaatti haajamaa jiru. Kan oguu jenne madaatii waan jaamu kana cufaafuu dawaadha fuulaa fi qaama bakka fedhiirraa haa jiraatu. Kana inni 11ffaadha allasafu yudbilu alquruha tilaa'an ammaas nama madaan irraan inuu dadhabde madaa meeqaatame kan gartee biyya gurguddoo ja'an tana keessa ammoo biyya nuti keessa jiru tana warri karabattaa hidhatee kanatti nama ollaa najee halkanii guyyaa dhaabbatu kun isi gaa biyya faranjiidha dawaa gartee namni ittiin dhinuu namatti hin kennan jedhan irra guddaa namaa sana galtee fi jirti. Haa taatu chuma deemi torbaan irraa tokko guyyaa sadii tokko maarru yoo baatirraa hoottu maarruma silaallaa dhiiga fuudhan. Dhageessa dhageen seeniin jennee nuti bakka bu'aa irraa harkattu dhagee laallaallaallaa kunoo maaliif dabaadha yoo jenne maduma adda addaa gurguddoo adda addaa tana gaaf garii ifumaa baqaysaniiti madaan sun dhinuutitte nama kana bakka teessumaa kana dugda duubaan akkana gad baqaysanii bakka duraanuu coraa gartee walitti mayruun hin danda'amne yoo waliin mayrees namni iddaan rakkinni nama dhufu kana faa baqaysanii guddisanii baqaysanii coraa addaa fuudhanii hundeessa. Bara meeqa manuma haakamaa deemuu jiru beena nuti kan nu himanii ija teenyalleedhaan garre maaliif achuma deemanitti nama dhiqaatuma oolan waan silaa gartee akka biyya teenyafaatti mootummaa fa'aa jaanii waan namarraa sibiila diimeessanii fa'aa faayaan xiqqishuma kan akka turuun hundee keessaa yaa'u hunda lullaa fi soora akka namatti taphatu jira. Haa taatu dawaa madaa bakkaa gartee namarraa dhinuu didde numa diban yoo jiitu taate daakanii hurreessanii baala isaatiif kana. Nidaa kamarra bubuusan yoo san ta'uu baate daa'imuma fa'aa wajjin takka bishaanumaanii diban jechuudha. Kunoo dawaa madaati. Kana
إني خلا لما فرا اللسف يقوي الأسنان أماس الكينما تفدوا على مين خل أكمل الكينما أكغرت إيشين سوسوتي ها كام قلب إن دقيفة دعا إيجا هواس جوفا خيسة بيتي نمني كلا بتشي مرة جوس وانغ كبابي تي ها دوبا ونجنو دواء الكيدا إلغمتان إلكينا الرساقم تيرم تيوي تي هولو دخل جرتي خجو إلكينا ما تنقل سوسوني جبيساني للوكة مشان دم في سنية توما إسو مخانا بشان تي دم في سنية تكاو بشان دم فاقبايا شاي كي تاني مخانا داخنين تنقاني بالسا تكاو كن چيسا حتى فريدي سكسومتي دوارا دوبا وان إلكينا ما كان جبيسو كان سوسوني قدو إلغونا ما ركنا خان هندخا خدشيسو جيتشا إذا قباتي وان فيت قباتي الكون ماتي يقوي الأسنان الكجبيسة هنا يترلو كذا إن خلا صدفارا اللصف دلنسيسا يقتو البلغمة وقد سبق أماس نماه وان قرتيها رويتو بلغمة تجان سن نمره مراه سر خدشي سجيتو دبري يعني دبريتو جراوي كان إن خلا فرفارا اللسف يزيل النسى شربا وطلاء بالأسل أورك يفرد ورغرتيغا دمرتو نجراتكا جي سموجاني وكي غرتيغا لكبري راجاني لكبري راقرين كزاني بيخو جرا وكوني ديرا خغلغلا سنين نجرا دوبا خغرتيغا نمني مني نمامي قاتم تديغا مخنقا واللنسا ونما نقصة تتجر وجرا رب مرادها قوتو في نمرك تجوبا دوبا أمو دلغتني تدلغتني وبني نياتني جمالين تو دوبا خنافو لكوبا غرتي ما يعني ديرا دالتي سمو دو فابي تاي تتا او مخن راخي هانغا ميلا غديتي هانغا فانا جلاتي لكوبا نما لكوبو جيرا كوني اي سو مخانا مخخانا ركينا كسي نما هدوچا لكوما فال جيبر لام شما جسن إيساسن نمر راخو تشيس أكا شايت تلويدة قامس أو غسيتوما لالان درتي أججو در أبديف سر راخو تي هدود دان سر راخو تي خبرامو دايما تكاو قباتنان ديبديد دا دايما وفا وجين استي ديبدا دايتيتوما دايما نقنات تي استي القن وفا ديبدا سر راخو تججو إنو قرشنا فارا اللسفو بوني دلن سيسا جانين سوني كافانا ربط لسف تكا كبر خجانين مالف دوار او جنة يزيل امراض المفاسل شربا وطلاء بالأسل وامر ركوبة همناتي ميلة وفاوي ميتي همناتي تانانا ركوبة وكاكانانا ركوبة نمجو شوفا سيدانا مرة خجيسا ركنا همنا تكاو اكشايت الويدا يوخيو نتبدا دايما وجي كانا وبا في غيسا يستحجج إن خلا جهف فارا اللسف دلن سيسان أو نبدو رميا خيسا جراتي برو غرتي غارة دادا بهي خغرتي دلن سيسان غورين وان جنو وان قفت وردران غهوي كسير جراتي درانو غرتي دفترا في قلمة قبتي أكا جائبا قولا جروبانا بيخ ونس خرم غرتيغا وانا كناتو دد بسوم بيني او رمتين يتنا كجيلو نو غوتي غرتيغا يعني ورزا دي روميا بوديسوي خون غر خران كادا شيخ سنجاني ميتي وبا خان جارتي ور شركيتي ديمتي ورمانو سنجلا يا نك جانسني بر دوا بيت لو تخني وغوتان كونو قال تشويلا لا جان غرتي اتشكوت لا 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 أكا غارتي دلن سيسان غند خيسان جرا غارة جرا خنو مالف دوارا لكوبا همنا وان جامو چوفا في دوارا إني خلا جهف فادا مو اللسف يزيل الربوة في المبرود شربا مو إني خوني ماس دوا ورر غرتي هفوري تيجي توتي دوا ورر حسمين تيجر توتي كي سمانا ما غرتي قاما فاق أبنا قبو آتاتو غرتي ورر درنو تجباتا إيه خنا في المبرود يا داود فان مالف جت أبو أوه وانتير
إيه شوف هما ما تيف ده وارا خيس سما هو ورا غرتيكا يعني طبيعي سا بني تو تكاو قبنتي لو يتجير تو تا شوف بقى بتبع برو دو جوجاني قبنا أنا منم قبنتي جير تو أكو بشاهد دو إيدا دوا هسميتي إني خلا تربى فارا اللسف يجبر الكسر والنهك والوهن شربا وتلاء هاي إذا هو مقبول يتيم تكون مال جيفان ورموتين ما نفدا وارا يو جنة مو إنخوني دلنا سيسان لفينا ما جبت قويبا أكملتي ور لفي ركنا رفي دا كمان شباها تاتو بكا دادا تغرتي غاكي كينا جراما ريدا ایک خدا ملے خبے ہو جرا اثر رہے سکی کے یعنی ارکنا ما کا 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 حضور جرا خیزہ تلو کو جرا ہاں افل رو بے ہزارت ہیں اکہ بشاری گونا میں تھی ہیں اے غنا دوبا لفے نما تے چمتے ہو کوئی با نما دوا کا بنا مقام لافت یعنی لفے نو اشاشۃ الذام جنن جرا لفے نو کو چمتے کرو ہیں رکھنا سی فدیمی دلن سيسا تبوب بهي دلن سيسا أرمي أخي سيراتو سدي ميتي في دردو تي وصن توبا تي مغالا لكي بكا دوات تقول قراني كوبرين بربادا جينا كوبرين بيتي يعني أرموني اسمي قاتل ورس لاغا يعني دوا قر قرون سدو بيغاني قنافو وقوتو هنگا بينا ما هم دخي سبوتو را في دردو لسف جتوس هنو مالين كرالا ما نلو غنيسي غبات انانس ظاهر خنانس دي بو دانس نفيدا خيسه تتروبان شومو جرتو داو نمن منيا چي زني مشنگا لفينا ما جبي سو مون كسي بيتين يدني تو قنافو هنو دوا لفي داتي دفا لال موين غارين حتى لفي اللي الافضل على جي هنو دوا لفيتي ركن لفي وانت تشباو كنا ان خلص سديتي فالا اللصفو يحلل الخنازير والسلابات تلاء أبوك بقدا تقول ده ولا ماسس ما لديرو لكوبا هيدا مر ما جامو داء الخنازير يعني لكوبا كركروت اسمه لفا السيت ما بتيجا أك خنسر إنما لفا هو كي كرتيجا غفلا سنيتي برين غفل ما توبيها لكوبا هيدا مر ما جامو فا السيت قتيت تنارتي نما لفا هدو أسيم بيكم على داء الرقبة يعني قتيت رنا نما لفا مالف حكم نگرتي خسر يو خيرتي غفلا جان سنيس ورم خبيث يعني يتغرتي هم طولا سني بكد داتي نمر فبكاون كبو امو خنازير جنان اسمتن رتي نمر ف نما مديسا كل فو غرتي تنچا ادا خنا تريفتي كن نمر ف يا نما خنا همتن دچي ربي غوتو لنم مي قاتمي لسف بتردا مال غرني نيجي بني والسلابات خنا بفهمي وان جبتو في الراديو سو قرتيغا اي فدن كانسري ست مغولي وانا كان جبات ني في فوي طلا ان ني دبن داخيت مبال سات اسمه راوا مو كنت سات سنه نو مديب دم تو مسا بشاني وجي دي بي او غوتان دايما فاتي داي اي وني وهين جي سن دايما فا بشام فا خنا تشوفانو نيتا ني دبن جيت قلنا ركوبا غوتا اجايبات الدوار اخيك اي ركوبا هما هما خنا إني قل سيلفارا فتي اللصف عصارته تخرج الديدان أن تجرب ولو قطورا ولو من الأذن قطورا هاي أبو دوا جايباتي لغي فرد أقولش جايباتي نسينيهما يا نمرا من قراسا خيسا قسمة فيتي توجرت لا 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 نمني قرتيغا وررامون تجرتو قهنقو ميسين رامون غوددو تي في تي كو مني فا جاني مورتي فا جاني لو فا جاني جيرو تكا جوغيلا خانا خان غوماي سين غوددو خان غوماي سين ياتو ني بيلا وافا ولا اجا ديسيتي غورورا يا سيفتي الكي ولين قرا ور دولار ندا غي يوجراتي ور الكن الكي ورين قرو نمر رامون غرا جيرتو ني بيلي سيتي يرو غبا دو بيلي سيتي ويشان دو غا ناتو ما من كنا جا الكن الكي ولين قرا انا فرسا جان غندي غري ورغ کرتے فرغ و ادا فر رائق یوم تک کا وبرت قنو موینی دلن سی سا جن خونی عصارته جا چنفان سا جے چن فیتو دم فسی نما دم فیت تک سماتو گارگ دا وگاتان اکو مسیر یو دا خنی نمو باسنی سی چن فا جے چن سارا نکسی بالو بسا خنی وکس گوتے دایتے نما خبرتے او بابتو تاتے
رام مورا باسا دبي كروتما دوا رام موراتي خطابة كنت مثلا قبا وري رامون نبلي ولا نتين إفلي ولا نما ولا نتو خيل من ساني تجي تقايف تجيستو قنا ولو من الأذن كتورا أدو قران تبوسان اللي داي أسمانة تقرر بمنا رامون جلن باتي غاتوني غاتبراتي ويتي لا لا لكم نقرين جلو مميلتي بورا فقم القيم فابانو هنا فانا تشيدي بورا فقورو بقولت وافا جدي مارتا إجارة روكتي نقايزه وان غرف اياتي سورو بيخو بچخن نتريسي أكتنا مقودان أكت واقودان كان كانافو دباران موراتي قررت بوسوني في اندبيني توما بشانو مساد دنفسي غنمو غراء قبورت رامونا كسبر بادي مالي في سيني تاكنو بابنو يوهو بلچوكواتي كشو تاكا فلالة تكاشها تكوتنا كيفي وباسي دوبا اتدابي غنم لما غنم صدي غنم افوري غنم شني اتدابي وباسي امو قرر اكا غارتي باتي منباني نمني قررتي غوان دوا كسينياتي مدد تبهيتي قررت جيتشو سغرا وقوبا خوص اكا سلال قبا مالف دواتكو وان سرابه جروخنا خوبتشو قابا نمني قنافو دواران موراتي حتى ودو قرر لين تبوسنيه فريدا في بالنس شرطنو وان دبتا مخنا خيستي يدوارا بيكا مالا فتي اني دي دمي المملح منه اني مو سوق ديوت تقول المخخنا بالهاتاتو هدوغا ارمي خاني سوق ديوت تقولن خان قلت تقولن فريد اكاسي نياتاني هوي اما كمدا قدبانو فريق وفو دون انتين بالا ليني قبطا كنچسر ليني قبطا فريسي امو هدو فريدا المخلل قغرت ماسيس خلت غدن يفتح الشهوات اكن جتو فاتح للشهيه جتو نياتنا ما بنا نما نياتا نياچو ددبي ها سوغد تغردو جبالتا توس فريتا توس تكاهو غرتيغا خلت غدي تيروغي وان نياتنا ما بنو فريل كتو سكسي حتى بالين سر ما جتو وان دبته مخنا چوف قيسو وني چفتنو قسم الدوالا خيش سما مالغا فتفرين تنفاهدو لذي ذرم يتدو ميتو ونعني منوتي خنافو فدنا نعتا نما بنا ويعيدها بعد سقوط هاجا نما دران قرتي فدنا الأبي نعتو مخانا وان تكتل لغا مني وان فدنا نما نعتا نما بني نما دي بسو فرير كتو كسي خل تكاسو قد وجي قرتي ونعتي وقوتان بالو مساسا وقودان فبتو كنتو مساسا وقودم فيفتو خالد تقولي خبني تسا شفتنو نفايد أكاستي نمني نياتا نياتو دادابي أكاسي نياتو قابا ديرو يرو أكامي وأجود ما أكيل قبل الأطعمة جدا وطفان الدور تدلغ منسا كتغاري دافري هاتاتو بلاتاتو ونياتا دور دفرس رجالة جيشو كم نياتو من درو يوخد جيسي فايدان سايدو كاستي رفتي وقوتان نمتا جيشو رجالة كاسمالي نياتا ن بين الطعام تكا بين الوجبات كجا نياتا نياتا اتما يور ديس شاي ساتيس فري ساليو نياتس غاريو غوتا نياتا انترتي يو دلغت نمني هدو برباچي سادا اني دي دمي توكو اللصف مقول الباهي اماس اني هوني دلنسيسان كونچي نسا باليسا ماليف دوالا وجنه فدينا ولكم نمتيسن اماس وان كان جبي سراي اكومتا نياتا نما بنوتي سنيس يكشف من وهمي وجه كبراتي نقول تجيرتي تبتين ما قلتي متي دو ردي بيني ذا الحمد لله خنافو نملك تقطت في يدمي اتدي بي هذا لقدر دم ترى انت كون تقول في يدو بعد شكرا رجل دوا خيسة وان نما يا سنتي نملك اتدي بي اتدي بي وسي دوا تقول لك تشوف ابدا هنا خنا وان والكل نبتي سنيس جبيس خنا إن دي دمي لما فارا اللسف منشط للدورة الدموية ليغانا ما قامنا ما خنا خيسا وانا كغاري مركان سي ليغانا ما دلسي سو جيتا وري ديني ساني خيساتي خروب دولاي ديني بقى داداتين واني أداد داغرتي ديني خيسا دابتشو دن دي تقاو نياتي سياسي باتو يتوا ليغا كدلغم قرأ جيتشو
kana inni 27 dha fite allasafu nafi'un li amrad arrahim ghasila lil mahbal jan inni khuni dawa gadami sati malef rakini gadami sahi dul ajira dafi sani tumal ala yo khaysatais mada gadami sajira bishan raya ujira rakina adda adda akaysadu fu gadami sahi ورم لي في فاجنيتي يتكيس هون جاني وانا دد كيس لف تعليل جاني مدى دد خط لف جرا مدى مطهرا ما سن نكون اكا غرتي وان ودفي كل كل ليس مطهرا جاني دوا غري وجودي بان غرتي ان كرامون تن متن كم مدى عند كل كل ليس كك سنيتي قنافو قدامي سافيس الان بشان تدم ففتي خيستاو دنديسي يوسن توباتو چونغلني akkasitti tamila jani gama garte gama ni hormataatin keessa taa'uu dandeessi jechuun keessa u keessa taa'uu teessee nama tokko teessee firraa baasuu dandeessi hedduu rakkina meeqa tamiiti rakkina meeqa tam fakkatti mani qabne warra madaan itti jirtu kana hundarraa gogoysa jechuun kana qasil jani akka yoonee dhiqaniinis jechuun keessa teessuun sun takka utti godhuun suni hedduu bu'aa qabaafi jechuu gadaameessaaf hedduu hedduu kanaafuu inni maasis قولي إسا إني دي جمي أفرفارا كشرو جزر النبات أنفع من كل دواء آخر جدا يعني إبن البيت عرفان كتاب سابق تافيزتي دوبا ركوما يوغر تلالي ركوبا أدى أدى شفر يعني دواء أدى أدى شفر ركوبا أدى أدى تيف هندين ساهد تجبالك قولوا لي ساغرتي كما داوود اللي غرتي قولوا له الدور جبا قولوا له مغا كون شي مغا هدو غرغرا ما برد بني دوني كسي دي ماني غرغراني خنافو اني خوني اكولي غلاتي مخا غرتي بوانسا كان غداراتي وني نتي دلغ موسى كان قيما قبا هو بيته نفادرت غرتي خبجا غدا قبا وردي كون سقبو وروا دغه برتي دلنسيسا دلنسيساجو غندغا وان تبي هو تبرا إساني تتبيخا وانا الدادة هوري وباساني وانا الدادة هم تقولني كان أنه هرالتين دبتش الجرا وقا دلان سيسا جيتشو راتي خطان الدادة بالا سنگر سيونة روميا خيسة ديونية تي بإذن الله تعالى كغارت وقا وقا الدادة جرهم دا ربي رانوها مجيسو أكا غارت هوي قدو قبنا كيسة ديوني بيسي سبوني كأجائبات بقا ميقا تمي توالا برا قبنا خنافو فتي خنا أستي ما نجباب ساي عن غرته غما عنك دي جميع بورتكاه دي جميع سديد بند مين خوني ركنا نكابا وجهني غرينا خم مني كده وما أدرار ولا سفي دلنسي سما لدي روني ركنا نما في دو جوجا ولا يوجد للنبات أي أضرار جانبية جان ركنا إني نما في دو لين شرو مخنا جا كابو هاته هو وجيس في يالا دوخ كان قوتي مخاسبه داود لنتاكي رحمه الله تعالى قربو ذات وقال الرادبته أكخنا وهو يضر المعدة جا خانم دواق أبو سني قوتشما ركنا وامب قوتشما تفامي في المس يضر المعدة المحرورة جا نما قرت درانو قوتشما انسا بالبلا يوخي وواد أداق أبو غاسري كابو جبتا خانا حدو بالبلد درانو قبو سنفاني ديبا ما تغرتي كنما همان غوري غولا وجين ويسلحو السخن جبينو هذه دي مواجين غولا بلو بوان تكاليسن تقوف جرخاني چوب هرا تكا خالي بجي وغو تسوا تكاليسن غولو او ما تيمي تو متوكو تقرر دو بنان اكا خانا دي منو نسيب غيه واتك وشربتو كشريه ثلاثة جا قولوا سا هنگم تکت گرتے دا خنین امنی فرچو دن دایا و جننے قولوا یعنی کنچے سا تا مخاسنی حما درام سا دیتی جا فی درام خلال محا نانو مخانا جیچو اسم قف یو خا قولتو تات وصارتو یو خا دایتے گرتے خا نمابکن تو تاتی ہو خلو گنم نتو تاتی ہو خنی وصارتو او کیا جا هنگا گرام افرتمی فا جتشون بايا قدا تقوى ودن دان جتشون كنافو خنا وكيل يذر المثانة أفاتنا اللي ذا قرينا مري باسم مجاني خني وما تيمتي ويسلحو لنين سونجا ولقلان
أني سون مخرج مكمونا أني سون تكايا أني سون جنبك يبغو تشاهي سا عند جرا إسد درجة طرف دايما وجين قدر لا لا تكاهو يعني سون كجا أني وجين كشاهد ولإذا أوصارو قالا ونبلا تكلين نفنا الرف نتيس يروسا منا سمر دابنا حما مجابرا برنوتا كالي خنا خبر رغرتي وابي خبرتي ورغرتي كانني ربي خيس جرجتو بيخي الحمد لله رب العالمين اتفاية دموف هم برنوت برا قالي قناتي ولد ديبنوت والسلام عليكم ورحمة الله وبركاته. غلامان هاجرنا توحيدا توحيدا برجم بيدنا خطاها خطاها وفرشكم بينان علماء ورمي أبردي في حمانا مقامي شايم تكتر في روبا في أدوى مي بأوسي بلا في دبو صوصان دبرسي أيو مي قامي قامي جزي في علماء فايدان ثاني والغيسان مقابي يجينا اللي دميسي حروفي واللوك شوني دقيسي شي واللوك الدنيا تنكريسي مجلة تابرتان قبيسي شرينا تايقو توبر ريسي مسلمين نما جيد يمديسي خنين فاكينا بزي مجيسي ملاقي تابن باي بريسي خرولا تزيو ديد دقيسي شعالي شوني تزيو نجيسي شريي شوني تزيو نجيسي فايدان ساتي تابن جاوال بيسي كتابان نوي باي قبيسي مدرسي الدنيا دادي هيسي كتانون جاهو ميو دقيسي جاميا تمتو اي بيسي بازي علماء اوتي دنيا فرديسي وشايا محاجلان تتيسي